واجہ نوں ما یک گرانتریں زہیریگے، انچو کہ اشرف درا ءِ زہیریگ ءَ، ایشی ءَ پد نوں ما آئی ءَ گوشاں کیچ ءِ یڈک۔ کیچ ءِ یڈک گیشتر گوشاں کہ چہ ساز، یعنی سروز و تمبور ءَ چہ شش پیچ ءَ گوزاں، دیم آنگو برزا کہ تا میہا روتے تا جنگ بی۔ و ایشی ءِ چنچو بند ءَ چہ کجا گرگ بی، کجام تار ءِ سرا، کجام تار ءِ سرا ایر کیت ایں۔ مارا انوں کسی آواز ءَ ما پٹتہ چارتہ، تنی وہدی مارا دست نہ کپتہ، بلکیں دست بہ کپی، بلے اے وقت ءَ مارا دست نہ کپتہ کہ ما آئی ءَ را پیش کت بہ کناں۔ مئے دزبندی ایں کہ اے زہیریگ گرانتریں زہیریگاں چہ یکے، تو وت ایشی ءَ را کمو بجن، گوشداروک تانکہ سرپد بہ باں۔ بلے واجہ، بچہ واجہ گپ اش ایں کہ خیر منی ونی گٹ و گلو بنداں، او منی عمرا ہم باز گوستہ، او 40 سالے کہ اسے من اے لین یل داتا، بلے پہ تئی خاطرا من اشیا کمو ظاہر کناں کہ تاکہ دیمے آوکیں نسل بسمجھی کہ یعنی اے زہیریگ اش ایں، پرچا کہ زہیریگ گار بی۔ جی واجہ، یکے تئی عمر انوں ہمے وڑے، لہذا یکے کہ تو دیریں یلہ داتا۔ اے دوئیں وجہ چہ منی گٹ مٹ نشتگاں، بلے من تو شمارا سرا کمکے اشارہ دیں کہ کیچ یڈک کجام ایں۔ چہ کجا گرگ بی تو چہ کجا گرگ بی، کجا ایر کئے؟ چہ کجا گرگ بی واجہ ایش؟ اے چہ سیما گرگ بی۔ آو، باریں۔ اے سرود ءِ مثلاً ٹپ ءَ، اے چہ ٹپا گرگ بی، وقت شپ کہ نیما گوزی، اے زہیریگانی ہرچی کیچ لین ءَ گڑا یعنی چالو بنت، آ شاعر اش کہ زانت۔ اے ٹپا گرگ بی، گلا کئے۔ بس ہمے دوئیں تارانی سرا ایں۔ دوئیں تارانی سرا ایں۔ ایشاں چہ جہل ایر نہ ایت۔ جہل ایر نہ ایت۔ زیر بندی کایاں، کسے جنت، اگر نہ جنت، گڑا ضرور نہ ایت، دوئیں ڈک پورا کناں لوٹاں شاعرا۔ ایشی زیر بند کجام ایں؟ زیر بند آہاں ترا گوشاں اوڑا پدا زبانی۔ او اے تقریباً باز مردم گوشی کہ چہ ایشی کوکار زیر بند ایں، کوکار چیار ایں۔ آ گوں شاعر کمال آئے۔ کوکار کاری یا مثلاً کردی ءَ زیر بند ءَ کاری تے آ شاعر وتی وشی ءَ وتی کوشش ءَ۔ بلے زیر بند عموماً کہ چہ آ سربنداں جہلتر گرگ باں۔ آ چہ ضلع کسے بام گوراں کایاں۔ او، جہل کننت۔ جہل کایاں۔ سربند ڈک دوئیں ہما آیاں۔ سربند برزتر بنت و زیربند جہلتر بنت۔ جہلتر بنت۔ ایر آرگ ءُ وش کنگ ءِ او، گپے۔ ما اے آواز نہ بی، بلے شمارا کمکے سمجھائینگ ءِ کوشش کناں۔ بلے واجہ۔ او بیا۔ اے آئی ءِ اولی بند بو۔ ببخش منا کہ منی گٹ ہمراہ نہ ایں۔ پدا گوشیت، او بیا اے آئی ءِ دوئیں کڑی ءَ۔ بلے، دوئیں بند۔ کسے را زیر بندی کن۔ او لاڑی، او لاڑی لڑے نو لاڑ لڑے، او لاڑے، او لڑے۔ ادا کئے، یعنی درندا چکری، یا کسی ءَ چہ پہ درا، مثلاً ہمے کردی ءَ زیرا کاری کاری تے گوں، یا کسے چیالا زیرا کاری کاری تے گوں، آنی شاعر کمالا ایں۔ ہما پہلواناں کہ ہما دمانا ہما شاعر کہ اصلی اے چیزاں بزان تو کتش کن۔ کجام زہیریگ دوست بی ہمائی ءَ را۔ ہما وڑا یرا وش کنگ ءِ واسطہ، زیب دئیگ ءِ واسطہ ترینیت۔ او چرے زہیریگ ءَ چہ جہتریگی۔ آ دل ءُ گور باما کایاں۔ او، یا تارے ٹپا نہ رواں۔ یا تارے جہتر او، بنت۔ ٹپا نہ رواں، پدا اے زہیریگ اندر تری تو کئے کٹی ختم بی۔ او، بلوچی تقریب اندازہ کل زہیریگ، مات زہیریگ چنچو کناں؟ مات زہیریگ کہ اسے 12 آں۔ 12 سیم پیچا روتے سرو، 12 پیچا رو، 12 زہیریگ آں۔ ہما جنوکیں شاعر کہ بجنتش۔ اشکتے نا، اگاں نا کسے جت نہ کن، لپاریت، لپاشیتش۔ زانے نا، لپاشی، لگاشی، یل دنتش۔ سر گوازینیت، پرچا کہ آئی قدرت گیش باں۔ تئی نزا چہ رمی سالمی ءَ پد بلے۔ اے زہیری کیا شرتر جتگ انت؟ اے جتگاں واجہ سال کسے فیض محمد ءَ، سالمی ءَ، اے وش کتگاں۔ آیاں چہ بعد یعنی تو بگو کہ شاعری ختم بیت۔ تو وت جتگ انت؟ من جتگاں وتی بچکی ءَ، استاد فیض محمد ءَ منا پاس کتگ، بالکل برابر آں، ہچ غلطی نیست۔ ہچ غلطی نیست۔ نا، ما وتی دورا جتگاں، بلے نی ما کٹتگیں، مئے ہبر گوستا، بلے یعنی فیض محمد ءَ چہ بعد تو ہمے بسمجھ کہ بلوچی شاعری ختم بیتا۔ زہیروکانی زانوکیں مردم نہ بوتا۔ نہ بیتا۔ اے چیزا، اے لائنا، اے کنڈگا، اے جہلا، اے برزا، اے بند بوگانی گیشینگا نہ بیتا۔ تنیگہ کسا نہ جتا، چہ کسا نہ جتا۔ ہچ شاعرا، نہ کمالانا، نہ غلام قادرا، نہ کہ ملا موسی۔ مزارا۔ مزارا گیگاں کتگاں، بلے نہ، آ بند و کڑی نہ سمجھتگاں انگا کہ آیاں کتگاں۔ آ منزلاں کہ آ ایر اتکگاں تو دکپتگاں، ایشیا کت نہ کتگاں۔ ایشیا صرف ہما گیگانی گپتگاں وتی منگا، بلے نہ کہ آ کنڈگ و آ جاگہ رستگاں۔ آ جاگہ دیر بیتگاں۔ آ اودا مزار گواتے نہ بیتا۔ زانے نا، نہ مزار، نہ ایدگہ شاعر، نہ کہ عمر میدا۔ اے زہیریں عمر مید ہم من دیتا، من بلکہ شاعری کتگ گوں جتگ گوں، بلے اے کنڈگ کوٹ کہ اشاں زانتگاں، آیانی گنجائش ءَ ڈن بیتگاں واجہ۔ ہبر پہ حقی انت۔ اش اتاں کیچ ءِ یڈک ءِ چاریں بند، دو سری بند، دو آئی ءِ زیر بند کہ واجہ محمد ءَ شمارا جت و داتاں۔ چشی ءَ چہ پد حاجی صدیق آئی ءَ سرود ءِ سرا جنت، ہمے چاریں بنداں چہ سروز ءَ گوش دارے۔ گوشنت کیچ ءِ زہیری یا یک ڈکی زہیری، فرق نہ کنت۔